Bonjour tout le monde, bonjour mes chers élèves. Alors dans cette séance, Inch'Allah, on va voir le cours des vecteurs et la translation. Donc les vecteurs, on a le mutajihat, translation, il y a l'izaha. Donc pour les élèves de 3e APIC et 3e AC, tel que إعدادي مسلك عام ومسلك دولي. Donc les mots clés اللي غادي نحتاجو في هذا الوقت. Un vecteur هو متجهة. La translation كما قلنا هي الإزاحة. Direction sens. Donc عندنا la direction et le sens. نشوفوا شنو هو la différence بيناتهم، شنو الفرق ما بين الاتجاه والمنحى. La norme هو المنظم. منظم متجهة la norme d'un vecteur. Donc نشوفوا المنظم هو la distance ou bien la longueur entre هذا l'origine et l'extrémité. إذا l'origine d'un vecteur هو أصل المتجهة، l'extrémité هو طرف متجهة. هادشي كامل نشوفو اون ديتاي. باراليلوغرام دونك هادي ساهلة، هو متوازي الأضلاع. غولاسيون دو شال، علاقة شال. دونك نشوفو شنو هي علاقة شال. اوبوزي هو المقابل. دونك نشوفو لي فيكتور اوبوزي، شنو هما لي فيكتور اوبوزي. دونك هاد لو كورس سورا ديفيزي اون دو بارتي. دونك لي فيكتور هما مقسمين، عندنا لي فيكتور اي لا ترانسلاسيون. لي فيكتور حتى هما مقسمين. اذا عندنا لي كاركتيريزاسيون دان فيكتور، اذا المميزات ديال المتجهات. نشوفوا شنو هما لي كاركتيرستيك. ايغاليتي دو دو فيكتور، دونك تساوي متجهتين. شنو غادي يعطيني تساوي متجهتين، اولا كيفاش نعرف ان عندي جوج ديال المتجهات متساويتين. دونك فيكتور اوبوزي، دونك قلنا فيكتور اوبوزي، اذا اوبوزي هي مقابل. اذا somme de deux vecteurs. إذا لا somme هو المجموع، مجموع متجهتين. إذا نشوف كيفاش غندير لهم المجموع، كيفاش غنجمع جوج ديال المتجهات. أبخي عندنا produit de deux vecteurs par un nombre réel. إذا produit هو جداء جداء متجهة في عدد حقيقي. إذا نشوفوا متجهة إلا ضربناها في شي عدد شنو غادي يوقع لها. إذا vecteur donc la dernière partie vecteur est le milieu d'un segment. إذا نشوفوا la relation entre vecteur et le milieu هو منتصف منتصف القطع. إذا نشوفوا كيفاش غادي نحدوه. دونك دوزيامون عندنا لا ترانسلاسيون الإزاحة. دونك ترانسلاسيون مقسمة اون دو بارتي. دونك عندنا ليماج هي صورة، image d'un point par une translation، صورة نقطة بإزاحة. إذا دوزيامون image d'une figure usuelle ou bien des figures usuelles par une translation. دونك صورة الأشكال usuelle هما الأشكال الاعتيادية، مثلا مربع، مثلث، دائرة إلى ما غير ذلك، par une translation باستعمال الإزاحة. Donc reste avec moi pour détailler في هاد le cours ديال les vecteurs et translation. donc في هاد les parties كاملين نشوفوا chaque partie اشنو كتقول لنا. Allez-y, donc à la barakatillah. Donc on commence par la première partie, c'est les caractéristiques d'un vecteur. مميزات متجهة. إذا نشوفوا premièrement واحد تعريف بسيط للمتجهة. شنو هي ان فيكتور؟ إذا ناخذوا اكزومبل ديال لي بوين A و B. إذا نعتبروا أن A هي الدار ديالكم و B هي ليكول، هي المدرسة. إذا أنت شاك جور كتمشي يا إما من الدار للمدرسة ولا كترجع من المدرسة للدار. دونك هذيك الطريق كاملة اللي كتمشي فيها هي لا ديريكسيون ديالك، هي الطريق ديالك اللي كتمشي وتجي فيها. سي لا direction. Donc هنايا A et B, la direction c'est la direction de la droite AB. إذا la droite AB هي المستقيم كامل. دونك هذيك الطريق كاملة اللي أنت غادي فيها. إذا الطريق كاملة مثلا أنت غادي من كازا غادي المحمدية مثلا. إذا راه الطريق ما حابسش عند المحمدية، مازال غادي حتى الرباط، مازال غادي حتى القنيطرة، وقبل من كازا كاين جديدة، كاين اسفي. إذا هذيك الطريق كاملة الطرق اللي أنت غادي فيها. إذا هذيك هي la direction، هي الوجهة. إذا لو سونس، إذا لو سونس هو المنحى. إذا المنحى لو سونس كنقول من إلى دو فيغ. إذا من أنا غادي مثلا مع الصباح تنكون خارج من المدرسة وغادي ليكول، وفي العشية ملي ترجع راجع من ليكول فيغ لا ميزون، وراجع للدار. إذا لو سونس هو المنحى دو فيغ. ديما كنقول لو سونس دو فيغ أو بيان دو أ. إذا غادي من إلى هنايا ديالي أنا هنايا غادي من لو بوين أ فيغ لو بوين بي. لا نور دونك نتايا ملي كتبغي تمشي للمدرسة خصك تقلب على أقرب طريق باش توصل دغيا. دونك هي سي لا ديستونس
distance entre A et B. C'est la distance ما بين الدار ديالكم وما بين l'école. Donc هذيك la distance كتسمى la norme. Donc pour le vecteur, on a trois caractéristiques. C'est la direction, الاتجاه, le sens, المنحى, la norme, المنظم أو الطول, المسافة. إذا المسافة ما بين الدار ديالكم وما بين ou bien entre deux points. Donc le vecteur AB, donc la direction ديالها شنو هي la direction؟ ça c'est la droite AB, مستقيم AB كامل. إذا هنايا عندنا la droite AB et le support de AB هو الحامل ديال هذه المتجهة AB. Deuxièmement le sens, قلنا le sens de A vers. إذا هنايا هذا A s'appelle l'origine, هي نقطة الانطلاق الأصل. De l'origine, دائما كيكون عندي le sens de l'origine vers B. B s'appelle extrémité. Extrémité. Voilà. هو طرف. Le sens de l'origine vers l'extrémité. كنمشي من الأصل للطرف. دونك مثلا هنايا الأصل اللي عندي هو الدار ديالكم. الطرف ديال المتجهة هو l'école, هو l'extrémité. إذا فين غادي نوصل؟ Donc la norme, c'est la distance entre l'origine et l'extrémité. Donc هو المسافة ou bien la longueur entre A et B. Donc c'est simple. Donc عندنا trois ديال les caractéristiques خاصنا نعرفهم مزيان. La direction, le sens et la norme. هاد لو فيكتور باش كنرمز ليه اشنو لو سيمبول ديالو هو A B وكندير فوق منه فلاش. اذا كندير فوق منه متجهه. دونك سي لو فيكتور ا بي. ديما كنكتب هنايا لوريجين ولا ليكستريميتي وهاد فلاش كتكون فيغ لا دروات توجور ما نقدرش نقلبها. دونك ا سي لوريجين, بي سي ليكستريميتي. اذا مثلا انا كتبت سي دي فين لوريجين, لوريجين هو سي و دي سي ليكستريميتي. دونك لو سونس اشنو لو سونس دو ا فيغ دي. لا ديريكسيون سي لا دروات, c'est la droite CD. La norme, c'est la distance entre C et D. C'est la distance CD. Donc, deuxièmement, c'est A sur B. Donc, le point A est B. Donc, A, c'est le point B. Donc, A, est B. Donc, AA. Donc, ملي تيكون عندنا l'origine هو l'extrémité نفسه اشنو كنسميوه؟ c'est le vecteur nul. vecteur انا نكتبها هنايا vecteur. احتاجوها بزاف هاد لو فيكتور نول. فيكتور نول المتجهه باللغه العربيه متجهه المنعدمه. المتجهه المنعدمه شنو هو؟ كيكون عندي ليكستريميتي هو لوريجين. دونك هنايا ا بي بي سي سي. دونك سابيل لو فيكتور نول الجداء او لا المتجهه المنعدمه. اذا لو فيكتور نول. Donc deuxièmement, ou bien deuxième paragraphe, c'est l'égalité de deux vecteurs. Donc égalité de vecteurs, et donc عندنا متجهتين متساويتين. Donc خديت ناخذوا هاد لي deux exemples اللي درت هنايا, le vecteur AB et le vecteur DC. Ici on a la même chose, le vecteur AB et le vecteur DC. Donc on dit que les deux vecteurs AB et DC, donc dans les deux cas, sont égaux, donc si elles ont la même direction, le même sens et la même norme. اذا خاص يكون عندهم هاد لي 3 كاركتيرستيك اللي قلنا خصهم يكونوا ايغو, خصهم يكونوا قد. دونك سي نورمال. دونك مثلا انت والصديق ديالك غاديين بجوجكم, كل واحد غادي ليكول, كل واحد عنده ليكول ديالو. دونك غيكون عندكم ميم فيكتور الا كانت عندكم ميم ديريكسيون. اذا عندكم طريق, اذا كل واحد عنده الطريق ديالو, ولكن هذوك الطريقين بجوج خصهم يكونوا متوازيين. دونك لي دو فيكتور ou bien لي دو دروات سون باراليل. اذا كتكون عندنا ميم ديريكسيون الا كانوا متوازيين. مثلا بحال الطريق ديال لوطوروت, اذا كاين فيها دو اذا كامله هذيك الطريق كتسمى ميم ديريكسيون بجوجهم, غير وحدين غاديين وحدين جايين. اذا نفس لا ديريكسيون عندهم كاملين. اذا مثلا لا ديريكسيون كازا غابه, اذا هذه كامله ديريكسيون, ولكن كاين اللي غيمشي من غابه لكازا وكاين اللي غيمشي من كازا لغابه. اذا سي لا ميم شوز. دونك دوزيامون ايزون لو ميم سونس, خاص نفس الاتجاه, يا بجوجكم غاديين من كازا لغابه ولا العكس. اذا انت غادي من المدرسه ولا بيان من الدار للمدرسه وتا هو غادي من دارهم للمدرسه, بجوجكم غاديين في نفس المنحى. دونك troisièmement la même norme. Donc qu'est-ce que ça veut dire même norme? même distance. اذا نفس المسافه. اذا نفس المسافه ما بينكم وما بين داركم وما بين المدرسه حتى هو نفس المسافه ديالو ما بين الدار ديالو وما بين المدرسه. هاد لي دو فيكتور في هاد لو كا كيكونوا ايغو.
متساويين. دونك تقدر هذيك لا ديريكسيون يكون عندكم ميم ديريكسيون، سا فودير ماشي يكونوا متوازيين ولكن عندكم نفس الطريق، غير هو الدار ديالكم كاينه قبل من الدار ديالهم. اذا هنايا لوريجين باش بدات هذه ماشي هو لوريجين ديال هذه، اذا الدار ديالهم كاينه من وراك. اذا نتايا غتوصل للمدرسه انت الاول وهو غادي يوصل من وراك، ولكن غتكون عندكم لا ميم ديستونس، نفس المسافه اللي ضربتيها من داركم للمدرسه حتى هو اللي ضربها من دارهم للمدرسه. دونك هادشي كامل غنديرو سو فورم دي ريلاسيون. دونك سي ا بي ايغال ا دي سي signifie que AB et DC elles ont la même direction كما قلنا، même sens et même norme. Donc هاد لي دو كا هاو في premier cas et deuxième cas، هادو هاد لي دو فيكتورز ont la même ou bien هاد لي دو فيكتور sont égaux. دونك عندنا واحد لو كا بارتيكولير. دونك هنايا في هاد لو كا اللي درنا الاول هما اللي غنخدموا به بزاف. دونك سي ا اي بي اي سي trois points non alignés. Qu'est-ce que ça veut dire non aligné? N'appartient pas à même droite. إذا non aligné يعني نقط غير مستقيمة. Donc في هذا le cas يعني هذا si A et B et C non alignés, des points non alignés, alors AB égale à DC. Donc le vecteur AB égale à le vecteur DC. Donc A B C D A B C D A B C D et 1 شنو هو هذا؟ et 1 سميتو هذا ان باراليلوغرام توازي الاضلاع اي ان باراليلوغرام. دونك توجور اللي كان عندي ا اي بي سي 3 بوين نون الينيي وكان عندي هاد لو دي فيكتور ا بي ايغال دي سي، الوغ ا بي سي دي اي ان باراليلوغرام. مثلا ناخذ واحد لوكا واحد اخر، مثلا قالوا لي ان او اف ايغال ا بي مثلا، اشنو غادي نقول لهم؟ ان هاد لي بوين دي بوين بيان سور نون الينيي. الوغ او اف بي ا ديما كنمشي لهاد ليكستريميتي ديال هذا كنرجع لوريجين او اف بي ا اي ان باراليلوغرام. حتى عندي هنايا ا بي دي سي ياك. دونك ا بي سي دي خاصني ندير الاخر عاد نرجع الاولى، ا بي كندير ليكستريميتي ديال هذا كنرجع لوريجين ديالها. دونك ا بي سي دي اي ان باراليلوغرام. Donc troisièmement vecteur opposé. Donc c'est le vecteur opposé متجهتان متقابلتان. شنو متجهتان متقابلتان؟ donc tout simplement deux vecteurs، هما هاد لي دو فيكتور ا بي وهنايا ا بي. اذا اللي مبدل هنايا هو لو سونس. اذا دو فيكتور اوبوزي ce sont deux vecteurs qui ont même direction. اذا هنايا ميم ديريكسيون، عندهم ميم ديريكسيون يعني لا دروات ا بي ولا دروات ا بي هنايا سون باراليل. دونك خاصني ندير هنايا ا بي باراليل افيك سي دي. فوالا دونك باراليل يقدر يكونوا كونفوندي يعني منطبقان، حتى هما كنسميهم متوازيين. راه مستقيمين متوازيين ومستقيمان يقدروا يكونوا منطبقان، غير واحد نشوفهم من الفوق لا يكونوا مطابقين. ميم سونس. اذا هنايا عندي لو سونس دو ا فيغ بي هو لو سونس دو سي ou bien de D vers C. même sens ها A B D C même sens جوجهم غادي للفوق. هنايا même norme. alors la distance AB égale la distance DC ou le CD بحال. donc قلنا هنايا elles ont la même direction alors que AB et AB sont parallèles. elles ont deux sens opposé ou bien deux sens contraires. اذا من حيان متعاكسا. دونك هنايا غادي من ا ل بي ولكن هنايا غادي من بي ل ا. دو سونس كونترير. ils ont la même norme. دونك هاد لا ديستونس ا بي ايغال هاد لا ديستونس ا بي. دونك شنو غادي نكتب؟ ا بي ايغال موان بي. دونك ا بي et BA sont deux vecteurs opposés. إذا علاش opposés؟ إذا deux vecteurs opposés. علاش opposés؟ donc AB غادي من A vers B وهنايا من B vers A. donc deux sens opposés. Elles ont la même direction et elles ont la même distance. donc هنايا AB égale moins BA. إذا هاد A moins BA c'est l'opposé. إذا مقابل. إذا هذا إيكال إذا كيتساواو. علاش كيتساواو؟ حيت إلا حيدت هاد لو موان واش AB إيكال BA علاش ما كيتساواوش؟ حيت elles ont deux sens contraires. ولكن ملي كنزيد هاد لو موان ça veut dire غيولي عندهم لو ميم سونس. donc AB égale moins BA. إذا AB et moins BA ont même sens même direction même norme. ولكن AB مع BA بوحدها بلا موان إذا ce sont deux vecteurs opposés. C'est clair? إن أعجبك محتوى القناة تفضل بالاشتراك معنا.
ولا تنسى ضغط الجرس للتواصل بجديدنا وشارك الفيديو